ها قد تنام حلمكم من مثلكم قد حاز من دنياه حفظا للكتاب. بثوا مدامع فرحكم يا فخركم، أنتم شعاع الشمس إن حل الغياب. ها قد تنام حلمكم من مثلكم قد حاز من دنياه حفظا للكتاب. بثوا مدامع فرحكم يا فخركم، أنتم شعاع الشمس إن حل الغياب. فلتخبروا من بعدكم من زاركم أن العطايا حفظ أين واكتساب. فمبارك طبتم وطاب غراسكم ودعتم. Through which I am reforming and rediscovering myself every day. Basically it is teaching me how to be a human first. जैसे किसी ने कहा है कि एक मुसलमान अच्छा मुसलमान हो ही नहीं सकता जब तक वो अच्छा इंसान नहीं है। طبتم وطاب غراسكم ودعتم خير المراتع باحتساب. حلمكم من مثلكم قد حاز من دنياه حفظا للكتاب. بثوا مدامع فرحكم يا فخركم، أنتم شعاع